ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ وتی بیان ءَ گوشتگ کہ زائنسٹ دشمن ءَ سزا دیگ ءِ عمل برجاہ ایں۔ ایران ءَ یک رندے پدا اسرائیل ءِ سرا میزائل ارش کتگ، چریشی ءِ آسرا جنوبی اسرائیل ءِ دمگ بیر شیبہ، دیمونا، بیر سبا ءُ مضافات ءَ مزنیں تاوان بیتگ، جبکہ پنچ مردم ٹپی بیتگ۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ نیمگ ءَ چہ کتگیں ارش ءِ تصدیق ہم کتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ واشنگٹن ءَ سینئر اسکالرز، تجزیہ کار، پالیسی ماہرین ءُ میان استمانی میڈیا ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگی میان استمانی جیڑہ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ فیلڈ مارشل ءَ پاکستان I T, زراعت، معدنیات، قدرتی وسائل ءُ سرمایہ کاری ءِ وسیع موہ ءِ سرا عالمی شراکت داری ءِ کمک ءِ دعوت داتگ۔ تو گورنمنٹ کی جو کمیٹی تھی، ان کے ساتھ بلوچستان گرین الائنس کی کمیٹی نے مذاکرات کا ایک دور شروع ہوا۔ ان میں دو تین چیزوں پہ جو بالکل سر دست بجٹ کے ساتھ ان کا تعلق تھا، اس پہ ہمارے اور ان کے درمیان یہ انڈرسٹینڈنگ بن گئی تھی کہ وفاق کی طرز پر جو ہے ہم یہ ایڈہاک ریلیف الاؤنس بھی دیں گے اور ڈی آر اے بھی ہم اسی طرز پر دیں گے۔ گزشتہ فیز کے اندر ہمارے کوئی 10% ہمارا ایک ڈی آر اے ریمیننگ تھا گورنمنٹ کے اوپر۔ انہوں نے کہا کہ اس ڈی آر اے کو باقی جتنی بھی آپ کے چارٹر آف ڈیمانڈ کے اندر جو ایشوز ہیں، ان کو ایک کمیٹی کے اندر ہم ڈالیں گے اور اس کمیٹی کو فی الحال ہم بجٹ کے سیشن کے اندر ہم اس کو اناؤنس کریں گے۔ اور یہ وعدہ کیا گیا تھا کہ بجٹ سیشن کے اندر یہ تمام چیزیں ریفلیکٹ ہوں گی، لیکن جب بجٹ اجلاس ہوا تو وہ چیزیں بجٹ سیشن کے اندر نہیں تھیں۔ بلوچستان گرینڈ الائنس ءِ جار ءَ پد تیوگیں صوبہ ءَ زہرشانی برجاہ ایں۔ کارگس، اسکول، اسپتال کبل جنگ بوتگ۔ زہرشانی کنوکیں ملازمین سرکاری پالیسی مہلوک دژمن قرار داتگ ءُ لوٹ کتگ کہ پگار ءُ پنشن ءِ گران نیادی حساب ءَ گیشی کنگ بہ بیت۔ ناشرکاری گرودار آمیدگس بلوچستان ترمیمی ایکٹ 2025 بلوچستان ہائی کورٹ ءَ چیلنج کنگ بیتگ۔ درخواست گزار کامران مرتضی ءِ موقف ایں کہ آئینی درخواست ءَ انسانی حق ءُ مفاد چارگ بہ باں۔ آمیدگس ءَ چہ دزبندی کنگ بیتگ کہ انسداد دہشت گردی ترمیمی ایکٹ آئین ءَ بنیادی انسانی حقوق ءَ چہ متصادم قرار دیان ءَ خارج کنگ بہ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ سرا بنجاہی حکومت ءَ چہ یک ماہ ءِ تہا جوابی لوٹ کتگ۔ آمیدگس ءَ جواب جم نہ کنائینگ ءِ سرا برہمی درشان کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ بنجاہی نیمگ ءَ چہ ایڈیشنل ءُ ڈپٹی اٹارنی جنرل پیش بوتگ اَنت۔ بنجاہی حکومت ءَ پیکا ایکٹ ءِ سرا جواب جم کنائینگ ءِ واستہ مہلت زرتگ۔ آمیدگس ءَ کیس ءِ سماعت یک ماہ ءِ واستہ معطل کتگ۔ کوئٹہ ءِ دمگ سرکی روڈ ءِ سرا اڈاپٹڈ چک ءِ جائیداد ءِ واستہ دو برات کشتگ۔ پولیس ءِ ردا ملزم ءَ 6 ماہ پیسر دوئیں برات کوش کتگ ءُ لوگ ءَ دفن کتگ۔ ملزم ءَ دفنائینگ ءَ پد لوگ باڑہ ءَ داتگ۔ ہال رسگ ءِ سرا پولیس ءَ ملزم عدنان دزگیر کتگ۔ کوئٹہ شہر ءَ پیٹرول ءِ دستیابی جاور ہال ءَ گہتری آہگ بندات بیتگ۔ کوئٹہ ءِ ریفیولنگ اسٹیشن ءِ سرا پیٹرول ءِ سپلائی گہتری آہگ ءَ پد پیٹرول ءِ دستیابی معمول ءِ ردا بوگ ءَ اِنت۔ جتائیں دمگاں پیٹرول دستیاب بوگ ءَ پد رش ءِ آواز ءَ کمی اتکگ۔